رب بند شہروں کا بریکپت معاشمارہ وشت کا نہیں چونکہ بلوچستان گشتری آئی ویز کے اسنا کوسٹل آئی وے کراچی کوئٹہ قومی شہر ہے خاص طور پر غیر قانونی چیزیں چیک پوسٹ کے اسنا یا کوسٹ گارڈ چیک پوسٹ جوڑ کو تگا تو گستنگ روچہ میں دستگا کہ ہمارا ڈاکٹر کے متاثر بتگا کونگو وائرس سبا ودے کے کراچیہ شفٹ کرنے کے درمیانہ وندر چیک پوسٹ سر دارگ بتگا تو کچھ ہمیں بھی ہوگا کہ اگر وندر چیک پوسٹ سرا دارگ مبوتی کوسٹ گارڈ مداشتے شاید ڈاکٹر جان کہتے ہیں بچے تگا تو یہ حوالہ سینیٹر طاہر بیزنجو صاحب گستنگ روچہ سینیٹر فلورا ایشی حوالہ کا پتران کو تھا تو آیا یہ چیک پوسٹ کے اسنا مہلوک کے محافظاں یا مہلوک کے کمشرپی یا تصدیر سبب جوڑ بھی ہوگا یہ حوالہ کا پتران بڑھ جائے میرے کو نمبرداری کن گئے سینیٹر میر محمد اکرم دشتی صاحب ڈسٹرکٹ پارٹی مرکزی رہنمائی آئی یم گیشن کا پتران کریں. السلام علیکم وجہ. جی وعلیکم السلام. میں نتواری وجہ تو میں پروگرام آوارے تو میرے سب میں گپ کرنا ہے چونکہ بلوچستان ہما گندے کے لا اینڈ آرڈر نامہ چیک پوسٹ اکثر قائم کنک بودتگا بلے آ چیک پوسٹ سر ہما گندے کے نہ صرف پارلیمنٹیرین بلکہ پاکستان پولیٹیکل پارٹیز کے استا بلوچستان ہے یا سیول سوسائٹی آہنی بعض تحفظات ہیں تو شما اچھی سرپت میں چونکہ وندر چیک پوسٹ سر ہما گندے کے ناکا کاڑیا مسافر بسیز یا کوچ یا گاڑی کلاکانی کلاک گھنٹہ دارگ میں تو شما اچھی سرپت بے کہ یہ چیک پوسٹ کے ہستے ہیں آیا اشانی ہمیں چو ضرورت نہیں یا یہ چیک پوسٹ کارندہ یلکار کے ہستا نہیں کار چی آ چیکنگ کنا یا ملوکا یوڑا بیدارا نی کم شرپیہ بکنا گپ تو اسی کہ یہ وقت ڈاکٹر صاحب چیل شکولہ بعض ناوشی واقعہ ہوتا تو باید ہمیشہ کی ڈولی موقعہ کہتے ہیں تو شہر توکا کہتے ہیں ٹریفک بھی تھم بلے آڈولے ایمبولنس ایڈولے مریضوں کہتے ہیں نداروں ایمرجنسی صورتہ آنا راہ دیان بالکل منظانے وندر چیک پوسٹ ہے غیر ذمہ داریاں کتاگو ایشانہ دلے ہو کتاگو داشتہ یہ شرریں گپے نہیں اور چونہ یا بلوچستانہ کہتے ہیں ہر جگہ کہتے ہیں چیک پوسٹ سنچو بے قصاص و بے حدہ جوڑ کرنے بوتا ہر 20 کلومیٹر و 5 کلومیٹر سرا چیک پوسٹ استان آ کوسٹ گارڈے گا یا ایف سی اے گا یا لیویز اے گا یا دیگے ایجنسیاں نگا تو برحال ایشانی کار کہتے ہیں کہ ہما مقصدہ کے یہ چیک پوسٹ جوڑ کو دگا آوتیا مقصدہ کہتے ہیں آڈولا ذمہ داریاں ادا کرنے کا نہیں چونکہ زیادہ ہمیشہ کے غیر قانونی سمگلنگ بھی یا دیگے دہشت گردی بھی آڈولی چیزاں کہتے ہیں گرودار بھی کرنا بلے گیشتر چیک پوسٹ کہتے ہیں آنے افسرانی مجھے لاپن تو مخلوقہ میں کاروباری مخلوقہ بٹا گراؤں نو آنی کار کسی خصوصاً میں علاقہ مگندگان لیویز آواتی مرچان تحصیلہ ننشتگان اما کے لائن آرڈر ذمہ داری بتا کسی دوسری کان کسی قتلے کان کسی دیگر منشیاتی کاروباری کان یا دیگر جاگے مخلوقی اڑ کوڑے ہم نمانے مسئلے گرودار بکن آ جاگا ننشتگان تو اتکگان روڑان سرا آراما نشتگم او آت گاڑی گزی صرف اور صرف ہوتی بستاگنا اما نو کہ اما اصل ذمہ داری کی شانی بوتا تو ذمہ داریاں چے وطارا بارگم نو کستے ہیں افسرانی واسطہ یہ نشتگو قوت و قوتی افسرانی چیک پوسٹ ہیں بستاگرن تو لاپ گران چونکہ تائر آگوشتی چیک پوسٹ کروڑانی روپیہ کستے ہیں گرگ بھی اور چرشیہ کستے ہیں سرکار ازانہ ہوئے پیسہ نہ رہوں یہ صرف اور صرف کستے ہیں ہمیں افسرانی اسے حلقارانی لاپ ہیں انہی مطلب شیشے مطلب کچھ کسی کے بجائے زحمتہ یہ پوسٹ ملک واسطہ ہمیں زحمت بوتگاں تکلیف دے بوتگاں من نیش کو تھا ایشا میں روڈانی طرح مدنی اسلحہ گفتا یا مدنی دہشت گردی گفتا یا دیگر مدنی منشیاتی گفتا تو پہلے ہمیں تو وشے کہ
بس تو یا ٹرک تو یا پک اپ تو ہمیں دیکھے کاروباری مخلوق ہیں ہمیشہ نہ بدتا گرو ایک استے پتہ دومی صورتہ مخلوق انچو تو گوشت ہم ٹائم ہم خراب کرنا او آیارا ہمیں جست پس بے پارے گنا تی نام کہیں کجا کائے کجا روے انچو توٹیے ڈولا رکھ جتگیش ہما زبانہ کیا گپ جنا علاقے زبانہ ہم نہیں ہما زبانہ مخلوق کے مدہ نشتہ اہل ملک کی اسی زبانہ بلوچیہ گپ جاں آیا پنجابیہ گپ جاں یا اردو کا جستکاں تو یہ سچی انٹرنل بلوچستان جو کا معلوم سفر کی کہاں مرسا منچو کے وجہ شما ہم گوشگائے کہ بطہ گیریے کے اسنے مرکز جوڑ بوتے ہیں درستی چیک پوسٹ انچو کہ سینیٹر طاہر بیزنجو صاحب آئی تعلق شمیں جماعت نائیں آئی گوستہ کروچو سینیٹ ہم گوشتہ کہ بلوچستان چیک پوسٹ کے اسنے یومی 80 کروڑ کلدارے بطہ زورک بھی بنی کلا سینیٹ فلورا وقتاً شما یہ بڑی معاملات چست کنے تو طاہر بیزنجو صاحب ہم حوالہ چیئرمین سینیٹ یا دیکھے سینئر پارلیمنٹیرینز کے استا آن یم توجہ وطنی مکوتا تو بنیادی طورا شبہ یہ بنیادی مسئلہ چست کنے یا طاہر بیزنجو صاحب گوستہ کرو چیشی حوالہ گپ کوتا یا جو ڈاکٹر شکر اللہ بیزنجو آئی ایم موت سبب ہمیں جوڑ بوتا کہ وندر چیک پوسٹ کوسٹ گارڈ اہلکارہ دیر دائم بولس داستا تو سینیٹ کے استے ایز اے اپر ہاؤس اچھی کرداری ادا کت کا آیا یہ جو فورسز ہم پیرا ملٹری فورسز انٹیریئر منسٹری ہے انڈرا کہاں تو آیا کوئی کمیٹی لوٹائنک بھی یہ معاملہ میں کمیٹیاں دیم دیکھ بھی سینیٹ ایز اے اپر ہاؤس یہ اچھی کردار بود کا ہوا یہ چھو بود کا جاؤ یہ سینیٹ کمیٹی کے استن وقتاً کسی کے زیادتی بیتے اپنوں کے سرا وہ کمیٹیاں کہاں ہیں تو مطلب کمیٹیاں لوٹائن اربان گوشہ کا بہن پہلے گپ پچھلی کا عمل درآمد کسی ہیں دارانی پر کار ہے نا اگر شکایتیں چاہے افسیاں ہیں شکایتیں چاہے دیگر پوسٹیاں ہیں اگتی ادارے ہیں پدا اسی مرتبہ گرودار کرنے کی ذمہ داری پدا ماں دی بلے دا کسی ہم توشہ احتساب کیسے چو ناقص ہیں جس پر چو ناقص ہیں پر چونکہ کہ ہمیں کارائیں توکا کہ اکی کہ وقت انوال بھی چا بولس چا جال بڑا اودا ہمیں گرودار گران بھی ریاست کا والا دومی تو قبضہ کے بلوچستان کے ڈاکٹر کیا گوتا خدا مکن شی وائرس یا وبا بلوچستان وقت مکف بھی پرچے بلوچستان ہما سہولت اچ نیستا دور بازار درازی علاقے ہیں اودا نہ ہاسپیٹل دوا ہستی نہ ڈاکٹر موجود ہیں نہ ادھر مرکز ہستی پوری صورتہ نا علاج دیکھا ہوں باقی یہ کستے چوشی وبا مسئلہ بلوچستان مکپات پتہ کی چویں سہولت کے سپین نیستا مخلوق ہیلتھ سہولت ہے اور دو مہینے میرا مخلوق ہے جی ہاں تو مرشد مام گندگاں کہہ چکے تو سہولت گپا جانے تو ہیلتھ یا نظام صحت کے استے صورتحال ہمیشہ ہیں یہ جو بریک آؤٹ بریک بوتا سیول ہاسپٹل کوئٹہ تو ادھر سہولیت ایچ نیا مردم کے استے کراچی شفٹ کنک بوگاں اشتاد ابتا درب کلدار بجٹ سے آتے ہاں مقصد پیسہ خیر بجٹ یہ کن نو پدا دوا اور درمان باری ہما آر ایچ سی سنٹرا یا ڈیویژن ہیڈ کوارٹر چطور سرباں یا منظانہ کی چو مدن رقم شان واسطہ یہ بھی چونکہ پاپولیشن مطابقہ شاید آڈولن رقم ایر مبی پدا خصوصاً میں کوئٹہ ٹوکا وہ انچو ہم آبادی زیادہ بوتا افغان ہم بعض بوتا قانونی غیر قانونی تو بازاری کی تو دادویات ہمارے علاقے آبادی و پاپولیشن مطابقہ دے بلے ادا چونکہ اچھی بجٹ نہیں کہ ہمارا پورے آبادی مطابقہ ہمارا بجٹ ایر بھی کرنے کے دوسری مخلوقات میں ہمارا دوا و درمان کے سے دیت بھی یا برسی ادا تو ہمارا تین سنتے ہمارا توشی ہمارا کم میں گزارا بکن گشتر مخلوق کو ہم پرائیویٹ ادارے تو کا ہوتی واضح مخلوق ہوتی کیسے علاج معالجہ کا گورنمنٹ ادارے تو کا نہ ڈاکٹر حاضر ہیں نہ درمان نستے نہ دگے صحت تو صفائی اصول ہم زندگی بھی تھی تو کسو کی ذمہ داریاں پورا کرنا نہیں وہاں پہ تو یہ سب ریاست کار ہیں یا حکومت کار ہیں
ये दोषी चीज़ाना बिचारी तो बिगिन दी कि हमें अदारा के करोड़ानी रुपयांचे तो होश अद्वियात नामा भी या तनख्वाह सहूलत नामा के जूरक बां भले आ किस्ती होती हमा जिम्मेदारियों पर्जा पूरा करना नहीं भले दूनी सुन के हमा तो या इंसानी इलाज एक इंसानी दूध का कैंची गरीब हो बेवस हो लाचार बाद या हजारी सरकारी हॉस्पिटल रो भले आ दिलगोश हम नबी वो दावा दरमान होना मरसी चाहिए नतीजा किसने की सारी बाजी मर्दी से दुनिया है रोती इलाज हो दवा दरमान नबी के होगा بعض मैंने तो सेनेटर अकरम दश्ती साहब तो कश्त मराक शावार बुत्ते बड़ा जारू का चुके सेनेटर मोहम्मद अकरम दश्ती साहब का पुत्रान कनगा खासतौर पर ये आउटब्रेक बुत्ता कोंगो वायरस है वो दो मिनगा हमें बुनियादा मगिंदे के सेहत निज़ाम नबू के सबा वदी के डॉक्टर रिफ़र कनक बुत्ता कराची आ तो एम्बुलेंस से सरा कराची शिफ्ट करने के दरमियान वेंदर चेक पोस्ट आ उधर कोस्ट गार्ड कारिंदा बाज़ें कलाका दाश्ता चर्शी सबा आइए डेथ बुत्ता वज़ीर सेहत निगरान वज़ीर सेहत अमीर मोहम्मद खान जोगी जई साहब ये एतराफ़ होता और सेनेटर ताहिर बीजन जो साहब वस्तंग रोचा सेनेट फ्लोरा ये रेफरेंस हम दाता कि एक गप वज़ीर निगरान वज़ीर सेहत था जतगा तो यकी तो सेहत निज़ाम या हेल्थ फैसिलिटीज़ के हस्ते बलूचिस्तान महलू के वास्ता नेस्त हैं दोमी निमगा आनी वायद ज़रिया के हस्ते कराची के उधर कराची प्राइवेट हॉस्पिटल उधर महलू का कम में बाद सेहत सहूलियात रास्त का भले वदी के एक वबाई कपी एक एमरजेंसी सूरत कराची रिफ़र कनक भी तो कोस्टला या कोयटा कराची कौमी शायरा उधर अमा चेक पोस्ट के हस्ते जोड़ कनक बुतगा तो आ न सिर्फ महलू के वास्ता दर्द सरा बल्कि कलाकानी कलाक उधर दारक भी बाज़ें अच्छे इदारा या बाज़ें अच्छे मर्दों के हस्ता आवती आइडेंटिफिकेशन हम कना शनाख्त कन के पजारे करने कोशिश करना बल्कि बावजूद के हस्ते कोस्ट गार्ड हम मुसाफिर बसेस के तो का मरीज़ माना तो आहाँ कलाकानी कलाक दारा तो ये वाक़या या वेल व बाज़ नदा दिस्तगा के ट्रांसपोर्टर एहतजाज को था ट्रक ड्राइवर एहतजाज को था मुसाफिर बसेस के हस्ता आणि एसोसिएशन स्टेटमेंट देमात कबलिश बावजूद हुकूमत वक्त या इंटीरियर मिनिस्ट्री के हस्ते कोस्ट गार्ड आई अंडरा के आई वड़ा मल्लू के तजलीला पर्चा करना गाय तो अंचुक गस्ते के चीज़ी रोचा पिसर में दिस्ता कोस्ट गार्ड कुंटान या माईगीर के हस्ता दरियावर्द के आतीले व्यापार करने दरियावर्दी के तो आनी सरा मजने पैमाना या लट्टो कोट कोतगा तो ये गिरदार के हस्ते चो मुमकिन है चो बुतका के कोस्ट गार्ड कमशरपी मल्लू के चे वड़ा दारक भी ब्रेक की जरूरी पताश में इसमें साड़ी भी किशन का पुत्रान करें